مردی بود که زنش از دست بده بود و 2 تا زاگ داشتی. بیجارکاری هم رکن اصلی بیجارکاری خانمان به خود داشته و این خاصی به یه نحوی با بچه‌هاش بگه که من احتیاج به یه نفر دارم که من همراه یه همسر خیلی بالاخره در کار کتاب بازیشون کمک بکنه و شروع کنه. اوهایزه کن گل پسران جانم چیست اجان چیست اجان صفر لخون ممد لخون چیست اجان چیست اجان پیش کبول جا بدید تو موش لا بدید بدو ای بایی بیجر کره وا بدید هنده نمد چی بلد صفر لخون ممد لخون چیست اجان چیست اجان هنده نمید چی کاری می حرف گوش نکاری خواه اجان اماری لاجو بره بکاری امر دخند بی بمیم چیست اجان دون برارون به همین چیست اجان امروز کار وا بدید زکن بنید فردره شنی اجان غصه داره ترکسر مردره صفر لعوی ممدلی شمر هینم گنگلی گوش بکن صفر لعوی گوش بکن ممدلی چند سال شمی اجی تابوشو از می پلی ایوار پلاش لبی ایوار بی خوشک تخته ایشک نبو تابایی بشوری امی گنگلی زکنده وازیده بگم ایچی خیلی شمر بگم اگر بگم دونم می حرف گل سر تون دیدی این موضوع اشتوسن رجون دیدی پس دیگم ناچری حرف ازرم که رجون کیسه این موضوع پر چیسه اونی که امی همسایه پیران خوشه میمیلی اون رزکن اجون دل الان کنه دل بلی چند سال بیچاره میموسن تک و تنها ایسی از او زمانی که بوشه مرحوم قبل علی ایس دونی دی که گومه حافر خوب دونی دی که گومه حافر بس ده باید رضا ببید اجون دوی کام دوی قبل علی مرحوم زنه بورید تنها ببید